بسم اللہ الرحمن الرحیم۔ ننے یاد مروئے کہ ہر سال داڑے 5 تاریخ ءِ سائیں افضل گل بروہی صاحب پروگرام کیک، ءِ کل براہوئی تے انفارم کیک۔ اودے نن جس ایتنہ کہ ہر سال ہر اسہ مارکو ءِ، ہر اسہ بندغ ءِ میسج کیک براہوئی لینگویج ٹی، پائک کہ بابا ببو جاگ بو، تینا کلچر نا بارو ٹی، تینا ایجوکیشن نا بارو ٹی، تینا فیوچر نا بارو ٹی، تینا مستقبل نا بارو ٹی نم جاگ بو، نم ببو، کنے استان تا ببو۔ سینئر آک کلچر نا بارو ٹی کل گڑا ہیت کریر ہنار۔ ننین ودیک نالج علی بروہی صاحب، ننین ای ایکسپٹ کیوہ، اوتے ننے ودیک نالج ارے۔ سائیں داد محمد بروہی صاحب، سائیں ننا رستم بروہی صاحب، ارشاد احمد بروہی صاحب، الہی بخش بروہی صاحب، ائیں اوڑتون اوار دا ننا پنڈال ٹی نوجوان آک زنڈوک، اوتے بھی نالج مرسا ہنسا ءِ، پر the line T بھی زنڈوک، the line T بھی ارے، ننا ماما زنڈوک ایڑے۔ اوڑان علاوہ ننا پروفیسر منٹار بروہی صاحب زنڈوک ءِ، بچل صاحب ارے۔ دا نم کہ اسہ پیغام سے کلچر نا۔ داڑے اور کافی ہیتاک ہندا مسر کہ کس اس پہ براہوئی تا لینگویج آک بھی کم مرسا ہنسو، او تینا ہیت صحیح پارسو۔ پر ای نمے ہندا بھی پاوہ، براہوئی لینگویج کم تون اوار زیادہ بھی مننگ اٹے۔ ای پٹھان آتے بھی خنانٹ براہوئی ہیت کننگ ءِ، ای واڑے آتے بھی خنانٹ براہوئی ہیت کننگ ءِ۔ انشاءاللہ تعالی مستقبل براہوئی تا ارے۔ مستقبل ءِ ننا ہولڈ، ننا جدی مل سائیں افضل صاحب جوڑ کرسے کل ءِ، نمے کل تیار کننگ اٹے، نم کل تیار مننگ اٹے۔ او تین کہ تہ چڑا کپک، او تہ ننا نوجوان نسل کہ کننگ اٹے۔ اسٹوڈنٹ فیڈریشن نا ہیت ءِ can, student federation 90s T represent career علی بروہی صاحب، اوڑان پد ہلسا ہلسا اوتون اوار سائیں ننا پروفیسر احمد علی بروہی صاحب، اسہ پن اسے او بھی، رفیق احمد بروہی صاحب، بھلے او سندھی ہیت کیک، پر نن تون اوار قدم ٹی قدم دو شاغان نے۔ نن اودے سلام پیش کینہ، بھلے اینو داڑے اف، اونا پد اٹ بھی نن ہیت کینہ۔ تعلیم تے نمے یاد مرو، ای مون نا بھی سال پاریٹک، اگر نمے تعلیم تے پرابلم ارے، مسئلہ ارے، داسہ یونیورسٹی ٹی سائیں افضل صاحب ارے، نمے انگلش ڈپارٹمنٹ ٹی اوڑان پد ملوئے سائیں فیض بروہی صاحب۔ ماشاءاللہ نن تون اوار یونیورسٹی ٹی اسکہ، داسہ اونا پوزیشن بھاز گچین، ننے فخر مریک کہ یار ننا اسہ براہوئی انگلش ڈپارٹمنٹ ٹی داخہ پن کرین ہنانے۔ دا نم کہ بہتری مریک، اسٹوڈنٹ فیڈریشن کہ بہتری مریک۔ کلچر نا حوالہ ٹی ہیت کیو، کلچر 90s آن وٹی ننا براہوئیک ملافسہ ہنار، 2003 ٹی بسن یا یخان نمے یاد مروئے کہ بسن، ننے ہندا خبر الو کہ نن اخہ براہوئی ارین، چند براہوئیک بھی اوار مسن، تینا سیٹ اپ ءِ لافسہ ہنان۔ یا دا واحد بندغ ءِ ہرا شہداد کوٹ آن بس داڑے ننے سپورٹ کریکہ۔ دا ایلم نن جس ایتنہ کہ ننے سپورٹ کریکہ۔ یونیورسٹی ٹی ننا براہوئی کلچر نا پروگرام آک مسرہ، باقاعدہ دول دمام ہر گڑا مسکہ، براہوئی تے کہ کل بندغ آک بسرہ، ہرارہ، ویڈیوز دائیکہ کریر، پرانا سی ڈیک جوڑ کروک براہوئی تے۔ ننا براہوئی تے قربانیک تروک داڑے۔ اینو پگہ نن ہرنہ داڑے براہوئی تے چار پنچ گروپ مسر۔ ای منجپرہ the group آتے تا۔ منجپرہ the group آتے تا۔ ہرا گروپ ودی کیک، اودے او تینٹ خشت نا ٹکر ٹی لگو، انتے تینا قوم ءِ ہرا بغا کیک، او تینٹ خشت نا ٹکر ٹی لگو۔ داڑے کل ای افن، اکبر نمے پارے کہ ای افن، تہ نن بھی پان داڑے نن ای افن۔ نن براہوئیک اسٹ متون تہ نن جاگہ جاگہ غا لٹ کنون، بے عزت مرسا ہنون۔ ہرا ٹائم نن جاگون، ہرا ٹائم ننا قوم اسٹ مرو۔ سائیں ننا خبر تما کچھ دن مست داد محمد سائیں ایسوسی ایشن کشار۔ اڑے بابا انت سے کشار تا؟ نما ہندنو کچھ ہندنو میٹر ءُ، نم اودے سوشل میڈیا غا انت سے کہ ہائی لائٹ کیرے، انت سے کہ تینا عزت آتے خراب کیرے۔ نما ہندنو جرگہ تا میٹر آکو، نم تینا جرگہ تے ہائیڈ کبو، تینا مسئلہ آتے حل کبو، اے او ہیت آتے پیشن کپبو، ننے دنیا مخک، دنیا مخک، دنیا ننے بے عزت کیک۔ یار ننا دنیا معتبر انگا سنگت آتون نم کشیری گڑا امر ننا کاریم الوئے۔ نن چار گروپ جوڑ کین، امر نا کاریم الوئی۔ نن ہندا بھی پانہ کہ نن چار گروپ ءِ منپنہ، نن صرف قومیت ءِ مننہ۔ داٹی فرض ءِ ننا کل براہوئی تا، اینو 5 تاریخ ءِ افضل صاحب کیک، نم کیر، دا ایلم کل بریرہ، تو ننا ایس بی آئی نا بھی فرض ءِ، اے تا بھی فرض ءِ، اے بھی ننا ایلم کو، اے بھی ہندا دے ملافن۔ انت سے کہ ملافپسہ تا، انت اوتے کمی ءِ۔ صرف نن لالچ کینہ، صرف نن تینا مفاد آتے جنگ کینہ۔ اڑے دنیا دچراڑے سر مسنے یار، ننا بندغ آک اغوا مننگ it ننے خبر ہی اف۔ نن تو چنکو اسنے، کنا کاکا اغوا مسنے، اینو سے خبر ہی اف۔ ننا براہوئی اس بس لاڑکانہ غان ایم کیو ایم نا دور نسکہ، او ننے بس آسرو تو سے لائن آ اینو اسکان خبر ہی اف۔ بابا داسہ نن جاگہ انن، داسہ نن بسنن، ننا ہرا بندغ گم مریک، ہموڑکہ بھی نن بقا کہ جنگ کینہ، کچھ سوشلی جنگ کینہ، کچھ پولیٹیکلی جنگ کینہ یار۔ اینو ننا اسہ براہوئی نقصان مریک، ایلو براہوئی خوش مریک، یار دادے نقصان مسنے، بھلے مرے، بھلے جھٹکوس لگے۔ اسٹ پی پی ٹی، اسٹ P T I T, اسٹ M Q M T, no problem. مسلو سی ایف are are group T مبو، پر تینے تہ سدھا ثابت کبو نا، اسٹ ایلوک تینا کاریم تہ کبو نا۔ اگر نن تینا اسٹ ایلو کہ کاریم کپنہ، نن ہرا حساب اٹ ہلون۔ مدد صاحب نے میں واللہ ہندا ہیت آتے کرے پہ، بابا نن تہ ننا مسہ چار گروپ تے مسنن نا، کہیں ننا کاریم آک الٹا سلٹا مسنن، دا ہیت آک صحیح اُن۔ نن تینے، نن جاگنگ نا کوشش ہی کپنہ۔ نن خاچوکن۔ یار نن تون دنو نوجوان نسل، اینو نن تون روچہ نا دے کہ تینا ایلم آک زندوکو دے پن نا براہوئی بفس، بریرہ براہوئی۔ افضل صاحب نم حکم کبو نم کہ ہر براہوئی بریک، ہر براہوئی نم کہ بش مریک۔ پر خدارا ہرا براہوئی پٹوکو تے جوڑ کبو، جوڑ کبو تے۔ نمے ننے مست براہوئی تے بھاز اسرہ۔ ہرا دے ڈاکٹر شاد بیچارہ، ہرا تینا زندگی براہوئی قوم کہ تس۔ اینو خبر ہی if doctor شاد ہرا دے۔ ارے وہ تو صحیح بیچارہ نا طبیعت مرے امر حساب کتاب تے۔ اودے بھی ارے وہ سائیں ابھی بھی ارے وہ بھلے نن تون کانٹیکٹ ٹی افس امر ارے پر ننا تو فرض ءِ ننے اوتے ہنوئی۔ اوتے جاگہ افوئی، اوتے نالج ہلوئی ننے غل۔ اگر نن اوتے نالج ہلتون تو ننا مشکل ءِ ننا مونی ہننگ۔ اگر نن پہچان براہوئی قوم، بلوچستان ٹی براہوئی ضرور ءِ، ننا پیدائش سندھ ٹی، نن سندھ نا پیداوار انک، ننے ننا پاکستان ملک، اینو نا سندھ دھرتی نا نن ماک انک۔ ہندا نمے پاوہ، ننے ہنداخہ فخر ءِ کہ بلوچستان آن ودیک براہوئی ہیت کروک آک سندھ ٹی اریر۔ سندھیک ننے مان تسنو۔ نن نکو بلوچ آتے پانہ، نکو نن سندھی تے پانہ، نن کس ءِ پاپن۔ نم تینا کلچر ءِ ملابو، ہر جاگہ غا ہنبو۔ اگر اینو ننا ایلو گروپ آتے ملافیرہ نا، تو ننے اسہ خوشی اس مسکہ یار، چنکو چنکو پروگرام مسر کہ یار ننا کل نا ذمہ وار آک، ذمہ ءِ صرف سائیں افضل یا نم نن ہرفتننک۔ سائیں افضل تینن خرچ بھی کے، بندغ آتے بھی گرافے، میسج بھی جوڑ کے، اونا بھی اسہ لائف سے، اونا بھی لائف ننے ہروئی ءِ۔ نن ہیت اس کرین کہ بابا سائیں افضل نا زی آ کلوغ نا لٹ تخاننک، نن ہیت آتے کینہ پر عمل کپنہ۔ ننے عمل کروئی ءِ، عمل کروئی ءِ، ننے شان تروئی ءِ کہ نن اسہ قوم اس ارین۔ دا چاوڑا گوٹھ ٹی براہوئی تے ہیت کرے دا اریر، براہوئیک بیچاراک پریشان ءُ۔ توار کپ گرافو دا۔ کچھ بفسہ، کچھ ناراض مرہ، کچھ نریرہ، کچھ جامشورو نا ءُ، کچھ کوٹڑی نا براہوئیک ننا، کچھ ننا خلق نا ءُ، کچھ ابھی فارم نا ءُ۔ حیدرآباد ٹی نن براہوئیک بھاز ان، پر نن بے اتفاق، ننا اتفاق اف، نن پنوک ان۔ ننے سدھا مروئی، بھلے چاہے کوئی بھی پلیٹ فارم سے، پر تینا قوم تون اوار تو مرین، تینا قوم تون تو سدھا مرین۔ نن تینا قوم تون ہی سدھا افن۔ نن تینے اسٹ ایلو تینے کاچو خلنگ اٹن۔ اڑے بابا انت سے خلسہ اوڑدنے اسٹ اگہ نن تو دعا کینہ کہ ننا براہوئی اس کو بھی برے، چاہے کو پارٹی سے بھی برے، ہراکا برے، پر اسہ ایوان نا اسہ عہدہ سے غا زندوک مرے کہ تینا براہوئی تا آواز ءِ بلند کے۔ ببو تینا آواز ءِ بلند کبو۔ ایوان ٹی ہیت مس، ایوان ٹی ہیت مسک، کل بولی تا پنک ہلنگار، نمے خبر مرو۔ داسہ پیریو دفعہ ایوان ٹی براہوئی تا بھی پن ہلنگا۔ سردار شاہ براہوئی تا بھی پن ہلک۔ دا نن کہ اسہ اعزاز سے۔ افضل صاحب، نم قدم ہربو۔ انشاءاللہ تعالی ہر قدم نن نم تون اوار ان، ہر گڑاٹ نن نم تون اوار ان۔ نم دا پروگرام ءِ کرون، انشاءاللہ تعالی ایلو پروگرام تے نن نمے ایتون۔ براہوئی قوم زندہ باد۔ Thank you, شکریہ، شکریہ۔